اللہ پاک بخشندہ مہربانی نام۔ السلام علیکم رحمت اللہ وبرکاتہ۔ نی ہمشیں واجہ اللہ تعالی ہمشیں طوفان و گرفتار کتا۔ عاد قوم، از ہود قومی کے گرفتار کو واجہ۔ نی انچیں چیک گوششان جت کہ شان چیک آکا کو پشتا تاں۔ شان چیکانی آواز آں اشکو کہ شان چیک انچیں جا، انچیں داد کو، انچیں پریات کو۔ شیشے وشی کوہ گے بغلا کتا۔ پائے گے ہمیں لوگانی گے بغلا کتا۔ شی آئی داشت، آئی کیشان داشت کن، توپان شان داری، توپان وشی میں لوگ توکا گوات پترتگا، مچ پتکگا گوات پترتگا، مردم ترنی گردا گرد، انچو لوگ توکا وشی ترینتنتی اے مردم۔ تو پیما تو مثلاً پلاسٹک گوات چست کنتے، انچو چست کتن، بجنگو اے دیوالے مردم انچو ہما پتنگ پیما، ہما ہپوک پیما، بجان اے دیوالا، بجنگو آ دیوالا، بجنگو اے سنگا، بجنگو آ پایا۔ ہما درستانی مغز سرا گوشی خدا عذاب ہنچین شانی سرا نازل کن۔ او، درو خوش خوش تاں مدا واجہ۔ نی اللہ تعالی یہ عذاب توکا گرفتار کتا کہ ہنچین عذاب کہ شان وتارا انتظار ہستا۔ گوشی کہ ہما ٹیم کہ عذاب آتک، وقت کہ توپان حالت شان دی نی افسوس وارت۔ لیکن آندی گوشی آتکا رستہ کہ آہاں دیت کہ امن جاگہ ہچ نیستیں کہ گرد آ گرد شانی وت منا گوات مائگیں۔ انچیں چیخے جت، انچیں پریات کت کہ مزنیں مزنیں درچک گوشے ریشگاں چے گوات کو واجہ ڈنا اللہ تعالی گوں ہمیں گواتا گے ڈنا دور داتا۔ شانی پریات، شانی گوشی چیہال و چیخ، چی وحشتناک شان چیخ جا گوشی، یعنی عبرتناکیں، یعنی شانی آواز کہ شان اشکو مسلمان آ کو پشتات شان چیخانی آواز جو مودا رفتن۔ کلاً شہر گوشی، یہ ترسے، یہ ہنچین چی شانی چیخ آواز مسلمان کو پشتاتاں، اودا گوات و نہ کو ہمیں گار توکا شانی آواز چیخ اشکتن کہ آ دست ما گوشان کتن کہ انچیں چیخ آواز پدان شانی گوشان توکا شانی آواز گوش توکا وت منا در حال تکان ورگا، یعنی در حال چیخ کشگا۔ لیکن حضرت ہود علیہ السلام مسلمان ہرچہ کہ ایمان آرتگا، آہاں بطریق حضرت ہود و مسلماناں کہ ایمان آرتگا بدولت اللہ تعالی نجات حاصل کو۔ آیا حفاظتیں جاگہ یا رفتن۔ نیوشی آدا وتی پروردگار نافرمانی چہ باز کہ شرک، شریک ٹھہرائینتگا، بتی اڈ کتگا، بتانی سجدی کتگا، آ وتی مراد سرا رسیت و آئی بدلہ اے کہ اللہ عذاب توکا گرفتار بی۔ ہچ کس نیست کہ آئی ببچینی چہ عذابا چی۔ قوم کئے ہستیں آئی بچینوک اللہ عذابا چی کہ آئی ببچینی؟ انچیں عذابے توکا گرفتار بی کہ اللہ تعالی قدرت دیما کسی قدرت ہستیں کہ آئی ببچینی چہ عذابا چی؟ کسی نیست آئی بچینوک کہ اللہ عذابا چہ آئی ببچینی۔ و اللہ تعالی گوشی عذابا چی کہ غصہ چی، غضب و قہر چہ اللہ اگہ مردم پناہ بلوٹی، اللہ تعالی ہر مسلمان چہ ہر بلا چہ محفوظ بکنت۔ آمین ثم آمین۔ حضرت ہود علیہ السلام پدا اللہ کہ بے شمار رحمتیں و برکتیں اتکن گوشی، سبحان ربک رب العزة عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ نی واجہ حضرت ہود ہمدا چی بیت واجہ؟ قصہ دیما قصہ حضرت صالح علیہ السلام گی۔ و بسم اللہ الرحمن الرحیم، قوم ثمود۔ قصہ الانبیاء قصہ ای قوم ثمود۔ گوشی واجہ قوم عاد کہ تباہ بیت۔ نی ہمشی حضرت صالح قصہ شروع بیگیں، آ من کہ قصہ توام بیت۔ و قوم ثمود، قوم عاد تباہ و برباد بیگا چہ رند قوم ثمود یا زمانگے ات کہ قوم ثمود عادا چہ ہم باز سرکش و ظالم و نافرمان تر ء، زبردست تر ء۔ و آد حضرت نوح علیہ السلام ء یا امتاں، آئی امت و نقش قدم سرا روکیں مردمی ء۔ ثمود ہم اللہ تعالی چہ تمام نعمتاں چہ مالا مال کتگ ات و لوگ و مال، دولت، دنیا، درچک، دار و باغ و درچک، ہر چیزا چہ اشی اللہ تعالی داتگا۔ چو قوم عاد پیما باغ، کشاورزی و حیوانات، مال، دنیا، درو چیز اللہ تعالی اشی داتگا، درو چیز اشی ہستا۔ سک خوبصورت بیتیں قوم ثمود، سکیں خوشگلیں مردم بینتیں۔ و مالا مال بیں، چہ مال دنیا، چہ اولادا چہ، چہ لوگا چہ، ہر چیز شان اللہ تعالی داتا بیتا۔ خوبصورتیں باغ شان بیتا، ہر نمونے میوہ و درچک و دار، ہر پیمیں یعنی نعمت اللہ تعالی شان کرا بیتا گوشی۔ خوبصورتیں درچک و دار و باغ و میوہ و پرتقال، انار و انگور، ہر پیمیں زندگی دنیا تمام میوہ جات شانی کرا گوشی بیتا۔ آدنگ پیمیں صاف و تمیزیں وجہ کہن و جو و آپ، انچیں آپ تمیزیں کہ توکا وتی من یک چیا آپ توکا گروک وارتا سنگا انچیں بیتا گوشی۔ و انچیں درچک و دار، انچیں آپ شفافیں، تمیزیں، انچو گروک وروکیں۔ و قوم ثمود ہم گوشی یکے چانی کمال اے بیتا، کوہ گوشی تراشتا، کوہ تراشگا سکیں پنکار بیتگاں، سکیں استاد بیتگاں۔ انچیں انچیں گوشی چیز شان اڈ کتا، کوہ تراشتا، انچیں مکان شان اڈ کتا، انچیں لوگ اڈ کتا، کوہ تراشتا لوگ اڈ کتگاں کہ مردم حیران بیتگاں۔ کوہانی توکا لوگ اڈ کتا۔ انچو آسانی سرا کوہ گتا تراشتگاں کہ ہر کس دستا نہ بیتگاں، یعنی سنگ شان دستا موم بیتگاں۔ انچو سبکاں زرنگ و چے بیتگاں زمانگ مردم، یعنی قوم ثمود۔ گوشی قوم ثمود چہ سنگان چی گوشی انچیں نقش و نگار اڈ کتا، انچیں خوبصورتیں جالی و کھڑکی و پنجرہ و انچیں اڈ کتا کہ بیا بچار۔ و کوہانی چٹانانی سرا، ہما سیاہیں سنگانی سرا انچیں نقش و نگاری اڈ کتا، گوک ءِ عکس اڈ کتا، چی اڈ کتا، گوشی انچیں کہ یعنی بیا بچار۔ موسم بہار پیما چو پل اڈ کتا، چی اڈ کتا ہمے سنگانی سرا۔ آ شہر گوشی انچیں سرسبزیں و شادابیں شہرے بیتا، ہر شخصے دل بیتا کہ شہرا برو بچاری۔ وقت بہار، فصل بہار ٹیم کہ اتکا، فصل بہار موسم کہ اتکا مدت، چہ ہر نیمگا درچک دار سرسبزیں۔ ما زاناں پر نہ کنگے، بلے پر کنگے، من نزانت منصوری جتا بیتا۔ ہمدا چشاں ہمے اندازہ گوشی شاں وتی کار، ہمے سنگ کار انچو استاد بیتگاں، انچو مہارت شاں بیتگاں، انچو استاد بیتگاں کہ ہر مرد و ہر کار نہ، کار گوشی سک استاد بیتگاں۔ چہ آدینگ گوشی سنگانی سرا شاں شفاف انچو چیز اڈ کتا، این ڈوکانی سرا انچیں نقش و نگار شاں اڈ کتا خوبصورتیں۔ ہمے سنگانی سرا یعنی گوک عکس، چی عکس، یعنی ہر پیمیں وتی من عکس، گل و گیاہ، درچک و دار، ہر چیز شاں سنگانی سرا نقش نگار، نقش کنگا سک زرنگ بیتگاں، استاد بیتگاں۔ اے شہر ہمشی سکیں سرسبزیں شادابیں بیتا۔ ہر مردمی سمجھتا کہ بہار موسم کہ بیتیں، مردم گوشی وتی مکانانی، لوگانی بلندیانی سرا رپتگاں، نقش و نگار کتا۔ لوگانی کر درو نقش نگار کتا۔ ہمے چے بیتا، رسم بیتا آنی گورا۔ ہر کس چہ ہر جاگہ چہ اتکت تعجب بیتا، حیران بیتا۔ حیران بیتا کہ اے چطور اے عمارتاں، اے لوگانی سرا چطور اے سبکاں نقش نگار کنن سنگانی سرا۔ یعنی جن و دیان کرا اے طاقت نیست کہ سیاہیں سنگا بتراشیت و چہ نقش نگار اڈ بکن۔ زمین درو انچو سرسبز بیتگ و آباد بیتگ، باغ بیتگ، کشاورزی کاربار بیتگ واجہ شان۔ یعنی سیر بیتگن، با ایمان بیتگن۔ باغ بیتا، درچک و دار بیتا، میوہ بیتا، ہر رنگیں۔ اللہ تعالی عبادت توکا وش مشغول بیتگن۔ اللہ تعالی رزق روزی ہم مالا مال کتگن، اولاد و چک توکا درو چیز توکا اللہ تعالی انگا برکت داتا بیتا۔ اللہ تعالی وشی آئی رزق روزی اولاد توکا و کھیتی باڑی توکا ہنچیں برکت داتا بیتا، ہنچیں باغ بیتگاں، ہنچیں سرسبزیں جاگہ بیتگاں۔ یعنی دنیائی سبکاں جنت بیتا شن جاگہ۔ ہر پیمیں عیش و آرام شان حاصل بیتا۔ ہر پیمیں راحت شان رستہ بیتا۔ بہت و اقبال شانی انچو بلند بیتا، دولت چہ ہر نیمگا شانی واسطہ بیتا، غلام بیتا، کنیز بیتا وشی۔ لیکن ثمود نافرمانی وشی اللہ تعالی شموشتا، شی انچہ نافرمانی بیتا۔ یہ قصہ توکا واجہ ہمشان کہ نافرمانی کتا اللہ تعالی نوشتگاں، کہ نافرمان بیتگاں۔ ثمود نافرمانی، ثمود ہنچیں سرکشے بیتا، نافرمانی بیتا کہ اللہ داتگیں نعمت آئی وشی وارتگاں، لیکن چہ اللہ چہ دیر تتکا بیتا و باغ و چشمہ و تالار درا آپ آئی وارتگاں، گلہ و گندم، باغ و سوپ و پرتقال و میوہ رنگ رنگیں وارتہ، قوت زورتہ، زمین سرا شتگ و اتکہ، لیب کتگ و زندگی کتگی، بلے پدا اللہ تعالی فراموش کتہ۔ آئی دپا چشی یک لفظے اللہ آئی نگوشتہ، یک برے ہاں شکر اللہ تعالی آئی نکتہ۔ ہمے پیما یک دکتی واسطہ سر آئی دیما سجدہ واسطہ ایری نکتہ۔ لیکن پدا ہم اللہ تعالی یاد توکا نبیتا، فکر توکا نبیتا، انچیں سرکشے بیتا، سک باز گمراہ گوشی بیتا۔ وتی طاقت سرا باز آئی غرور بیتا، مغرور بیتا وتی طاقت سرا۔ وتی مال نشہ، انچو کہ قوم عاد وتی مال نشہ ہستا، اللہ کلن شمشتہ بیتا۔ آئی وتی قوت چہ باز ناز بیتا، وتی زندگی سرا باز بھروسہ بیتا۔ ہمے واسطہ کہ اللہ تعالی کلن آئی مگن تو، یعنی وتی ناز و نعمتان کہ اللہ تعالی داتا بیتگن، چی توکا واجہ گرفتار بیتا۔ اللہ تعالی وقت کہ اے چیان توکا گرفتار بیتا، اللہ تعالی نعمتی وارتگاں اللہ تعالی فراموش کتا و گمراہ بیتا۔ وتی طاقت و وتی زور، وتی مال نشہ توکا گرفتار بیتا، اللہ تعالی کلاں فراموش کتا بیتا۔ وتی قوت سرا باز نازی بیتا، وتی زندگی سرا باز بھروسائی بیتا۔ ہمے واسطہ کہ ہمے حال و چی توکا گرفتار بیتا، سکیں سرکشے بیتا۔ سرکشان نام لکھتگاں دا، یعنی و پیغمبران کہ شان نصیحت کتگاں، شان واسطہ پیغمبر اللہ تعالی رسولی دیم داتا۔ و زانتے کہ منا چہ گیشتر ہچ کس طاقتور نئیں۔ کئے ہستیں کہ منی دیما بوشتی؟ ہچ کس چہ منا گیشتر طاقتور نئیں و نصیب نیست، مال دنیا کسا نی۔ ہمے سمجھتے کہ اے زور، اے طاقت کہ منا ہا دگہ ہچ کسا نی، اے عزت و دولت کہ منا ہا دگہ ہچ کسا نیستیں۔ نزانتی کہ درستاں چہ درو اللہ تعالی داتگاں، اللہ تعالی چہ درستاں زبردستر و قدرتمندتریں، لیکن آئی ء اے چیز ء فکر نہ بیتہ و وتی طاقت سرا باز گمنڈی بیتہ، باز نازی بیتہ و یک لمحے، یک ثانیہ، یک سیکنڈے ہم اللہ تعالی یاد نہ کتا۔ یا لمحہ توکا گوشی کئیت اللہ تعالی بلوٹی، یک لمحہ توکا کلاً نابود بی، ہچ چیز نمانی۔ مزنیں مزنیں محل، مزنیں مزنیں خوبصورتیں رنگ برنگیں کوٹیاں و باغ و جو و کان و چشمہ شہر یک منٹی توکا برباد بینت۔ لیکن کئے ہستیں کہ اللہ تعالی فراموش کتگ و آیا ہمے گمان بیتگ کہ ہچبر اے چیز آئی دستا چہ نرواں و نمریتیں، دگہ ہمیشہ آئی اے دنیا توکا ہستیں و ہمے محل و باغ و چشمہ ہمیشہ پر آپاں چہ آیاں چہ جدا نبی۔ آئی یقین بیتگ کہ موت تک موت نیست کہ آئی سرا بیایت۔ و کلاً اے چیز درو گوشی آئی فراموش کتا بیتگاں۔ مزنیں مزنیں عمارتانی توکا گوشی زندگی آئی کتا۔ چطور کئیت چوشیں مزنیں عمارتانی توکا موت بیا آئی بگری؟ انچیں قدرت مندے بیتا و اللہ تعالی کلاً گوشی فراموش کتا بیتا۔ حضرت نوح کہ امت ہمشیں کہ بکت توپان توکا و جنگل و وادیان توکا منت۔ و حضرت ہود علیہ السلام کہ امت ہمشیں چہ باد و چہ توپان چہ وجہ برباد بیت، میدان توکا منت۔ ہمے پیما ہلاک بی۔ آئی ہم مضبوط محلان توکا زندگی کتا کہ اودا آنی پرندہ ہاں یعنی اوشی بال نکن۔ و ہمے پیما کہ آئی ہم کوہ، آئی ہم کوہان توکا زندگی کتا، کوہ تراشتا، کوہان توکا ہم لوگ اڈ کتا۔ و ہمے پیما مضبوطیں عمارتانی توکا زندگی کتا۔ لیکن موت ہمودا ات گپت، آنی زندگی چائی آنی دستا چی گپت۔ آ ہم بتانی غلام بیتگ اتاں۔ لیکن ثمود ہم گوشی سرکشیں قومے بیتا و دنیا جال توکا پستا بیتا، وتی خالقی شموشتا بیتا۔ مخلوق اطاعتی کتا و وتی اللہ تعالی بندگی کلاں آئی شموشتگ و بتانی سجدہ بندگی آئی کتا۔ واجہ شش ما گوش دارے دنا وتی دگہ اے بتانی غلامی صفحہ 414 انچو۔ سلامت باتے پہلے۔